ہمک سال ماہ رمضان ءِ وڑا اے سال ءَ ہم ذگری زائرین کوہ مراد تربت ءَ وتی مذہبی رسم، ذکر ءُ عبادت کنگ ءِ واستہ اتکگاں۔ کوہ مراد زیارت ءَ مزنیں کچے ءَ مردین ءُ زھگ ءَ ہوار جنین ہم مزنیں کچے ءَ ساڑی انت۔ اے دراہیں مردم بلوچ انت۔ گوادر، پسنی، اورماڑہ، مکران، آواران، کراچی، سندھ، ایرانی بلوچستان ءَ چہ اتکگاں۔ ہرچ سال 27 رمضان ءِ شپ ءَ سرجمیں ذگری ہوری ءَ ذکر ءُ عبادت کن انت، چوگان ہم بہر زور انت۔ وھدے کہ اے سال ءَ کوہ مراد زیارت ءَ سیکورٹی تند کنگ بوتگ، زیارت ءِ دوئیں گیٹانی دپ ءَ پولیس ءُ زیارت ٹولی ءِ کارندہ ساڑی اتاں۔ ذگری فرقہ ہمک سال رمضان المبارک ءِ گڈی عشرہ ءَ کوہ مراد ءَ تربت ءَ کاہنت، وتی دینی دوداں ادا کننت، بلے ایشانی ساہگ، آپ ءُ لین ءِ جیڑہ است۔ عکس کش امجد مراد ءُ مہراب خالد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔